السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ اڄ ویور ݙیہدے پئے تساں میلے توں تے ڳئے ودے تے میلے دا ماحول تہاکوں ݙکھیندے پئے، بڑا ہی زبردست میلے دا ماحول ہے۔ ساݙے نال انجوائے کریسو۔ اے ݙیکھو لڑکیاں ہن ٹک ٹاکر، لالہ زار تے لالہ خان ٹک ٹاکر ہن۔ انہاں دا ناں تساں نال نال ماحول ݙیکھسو رہ ویندے، لیکن بہت ہی حسین ہن لڑکیاں۔ تے ہݨ تہاکوں اڳلا ماحول ݙکھیندے پئے، انہیں وچ شمو دی راݨی وی ہیوے، انہاں ماحول چیک کریسو۔ ݙیکھو انہاں دے حسین مسکراہٹاں، ݙیکھو نقاب منہ تے کیتی کھڑی ہن تے وت اڳاں ڄلدے پئے۔ ساݙی سرائیکی زبان کوں سپورٹ ضرور کریسو۔ ساݙی سرائیکی زبان سݨ کے تہاکوں مزہ وی یار ٻہوں آندا پیا ہوسی۔ میلے توں تے ڳئے ودے ہیں کیونکہ اس ٹائم شور شرابہ ٻہوں زیادہ ہے، اس وجہ کن اساں نہ سے بݨا سڳدے۔ ہݨ ساݙے نال رہسو، تہاݙا کمال محبت ہوندے، تہاکوں اڳلا سین ݙکھیندے پئے شمو۔ اوئے ہوئے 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 ہوئے، کیا ہی بات ہے تیری وے لالا۔ توں آخری ہیں۔ سفیان، لڑکی سوہݨی ہے نا؟ ہاں۔ ہݨ ݙکھیندے پئے تہاکوں مہک ملک دا چھوٹا بھرا۔ ہاں حیاتیاں، حیاتیاں۔ اس کی ڈانس چیک کرتے جاؤ۔ میلے تے ڳئے ہیں تے ساکوں ویڈیو میری بݨا، ویڈیو بݨا۔ میں چل سدھی تھی کھڑ وا تیری ویڈیو بݨینداں۔ جیڑھی جوان ڈانس چنڳی بݨے۔ تے ہݨ پہنچ ڳئے ہیں تے شمو دی راݨی کن تے ٻیا ایوے نمبردار دا چھوٹا بھرا۔ ٻئی پتہ نہیں کیڑھی بگی کھڑی، انہاں کوئی پتہ کائنی۔ ساݙے نال رہسو، تہاݙا کمال محبتاں، ویوز فالوور ضرور کریسو، چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اے آ ڳیا کرلی دا سیٹ۔ کرلی دے نال رہسو، ہݨ کرلی کوں ݙیکھسو، ہک ٻئے کوں کیویں چک چونڈیاں مریندن عاشق مشوق۔ ٹھیک، ٹھیک ہے۔ کیا ہی بات ہن کرلی دیاں۔ او تیری چاٹ مار دی اس نے۔ او باکسنگ کرݨ پئے ڳئی وے، ݙٹھے وے کرلی دے اتے۔ کالو کرلی۔ نہ وے نہ، انج نہ کریے۔ کیونکہ اساں وائس بعد ہی لائی ہے، اس ٹائم ٻہوں شور شرابہ ہے، اس وجہ کن اساں وائس نہ سے لا سڳدے۔ او کالو کرلی سݙیندا پئے، ہݨ آہدے، "آؤ، آؤ۔" میں کہ لڳا ہاں، نہیں، اتے نہیں آوݨا، تلے کھڑو۔ کیوں؟ میں کہ وت۔ خیر ہووی، خیر ہووی، جوس پینا پئے گنے والا، واہ حیاتیاں۔ شکل ݙٹھی سی؟ او ہک الٹی کرا نکلی پیا، جوس پینا پئے۔ ہݨ آ ڳئے وت ٹھیٹھر اچ، ٹھیٹھر دا ماحول چیک کرو۔ سامݨے ݙیکھو استاد صاحب ہݨ کھڑے ہن تے ڈانس دے انتظار ہے، کوئی سیٹ آوے تے اساں ڈانس کروں، کوئی پیسے مارے۔ ٹھیک ہے ویور، اوکے، اللہ حافظ۔ امید کرینداں میری ویڈیو پسند آئی ہوسی، پسند آئی تو سبسکرائب اور فالو ضرور کریسو۔ اڄ تہاکوں میلے دا ماحول ݙکھائے تے بڑا ہی ایچ ڈی میلہ آئی تے اڄ بڑی ڈانس ڈسکو جیڑھی وی دوستاں سارے لئی ہے تے اوہ کیا ہی بات ہے انہاں دی۔